أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد सदक़ल्लाहुल अज़ीम। मज़ीद वीडियो हासिल करने के लिए हमारे चैनल मदनी इस्लामिक अकेडमी को सब्सक्राइब, लाइक और शेयर भी ज़रूर कर दें। जज़ाकल्लाहु खैर।